أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز يۇقىرىدا باشقا نېمىنى ئوقۇغانتۇق؟ مەسىلەن، ھال. ھال دېگەن بىر بابنى، ئۇنى دەرس قىلىشىپ، ئۇنى ئاياغلاشقاندىن كېيىن، ئەتتەميىز دېگەن مۇشۇ بابقا كېلىپ توختاپ قويغانتۇق. ئاللا ئەززە ۋە جەللەنىڭ پەزلى ئېھسانى ۋە ئىنايىتى بىلەن مۇشۇ كەلگەن يېرىمىزدىن دەرسىمىزنى داۋام قىلىپ كېتىمىز، ئىنشائاللا. ئەتتەميىزۇ دەيدۇ. ئەتتەميىز ئايرىماق دېمەك بۇ. لۇغەت مەنىسى ئايرىماق. بۇ نۇھاتلارنىڭكى، يەنى نەھۋى ئۆلىمالىرىنىڭ ئىستىلاھىدىكى تەميىز دېگەن گەپ نېمە دېسە، بۇ جۈملىدىكى، مەيلى ئۇ جۈملە نېمە بولسۇن، بىر نېمە بولسۇن، مەسىلەن، ئۇنىڭدىكى ئىبھامنى، تەميىزدىن ئىلگىرى كەلگەن بىر ئىسىمدىكى بىر ئۇقۇمسىزلىقنى كۆتۈرۈۋېتىش دېمەكتە. مەيلى ئۇ ئىسىم، بۇ تەميىزدىن ئىلگىرى كەلگەن ئىسىم، ئۇ ئىسىم جامىت بولسۇن ياكى نېمە بولسۇن، نىسبەت بولسۇن. قانداق بولسا بولسۇن، ئىلگەركىسىنى، ئۆزىدىن ئىلگەر كەلگەن بىر خىل ئۇقۇمسىزلىق، بىر خىل مۇبھەملىكنى ئايرىۋېتىش، مۇبھەمنى كۆتۈرۈۋېتىش دېگەندەك ئىستىلاھتىكى مەنىسى بۇ. لۇغەتتىكى مەنىسى تەميىز، ئايرىماق دېمەك. بۇنىڭ بىر تەميىز دېگەنلىكنىڭ بىر نەچچە ئىسمى باركەن. ئەتتەميىزمۇ دەيدىكەن، ئەل مۇمەييىزمۇ دەيدىكەن. ئوخشاش بەرىبىر. بۇ ئەتتەميىز بولسا مەسدەر، ئەل مۇمەييىز بولسا ئىسىم پائىل. بۇنىڭغا ئەتتەپسىرمۇ دەيدىكەن، ئەل مۇپەسسىرمۇ دەيدىكەن. يەنە ئۇنىڭچۇ ئەتتەبيىن، ئەل مۇبەييىن دېگەندەك بۇنىڭغا بىر نەچچە خىل ئىسىم باركەن. ھەممىسى يىغىۋېتقاندا ئۆزىدىن ئىلگەركى ئىسىمدە يۈز بەرگەن ئېنىقسىزلىق، ئۇقۇمسىزلىقنى كۆتۈرۈۋېتىش، ئۇنى زايىل قىلىۋېتىش دېگەندەك مەنانى ئۇقتۇرىدۇ. بۇنىڭكى ئىستىلاھتىكى، نەھۋى ئۆلىمالىرىنىڭ ئىستىلاھىدىكى مەنىسى بۇ. مۇسەننىپ دەيدۇ تۆۋەندە: اسم بمعنى من مبين نكرة ينصب تمييز بما قد فسره، كالشبر نردا وقفيز برا ومنوين عسلا وتمرا، وبعد ذي وشبه اجرره إذا أضفتها كمد حنطة غذا، والنصب بعد ما أضيف وجبا إن كان مثل ملء الأرض ذهبا، والفاعل المعنى انصبا بأفعلا مفضلا كأنت أعلى منزلا، وبعد كل ما اقتضى تعجبا ميز كأكرم بأبي بكر أبا، واجرر بمن إن شئت غير ذي العدد، والفاعل المعنى كطب نفسا تفد، وعامل التمييز قدم مطلقا، والفعل ذو التصريف نذرا سبقا. دەپ مۇسەننىپ بۇنى مۇشۇ سەككىز بەيتتە يىغىنچاقلاپتۇ ۋە تەميىزنى مۇشۇنىڭغا خۇلاسىلاپتۇ، ئىنشائاللا. بۇنى بىقەدەرىلئىمكان چۈشەنچە بېرىشكە تىرىشىمىز، ئىنشائاللا. ئىسىم دەيدۇ ئەمدى بۇ. ئىسىمكى مىن مەنىسى بىلەن بولغان ئىسىم. يەنى تەميىز دېگەن بۇ بىر ئىسىم دەيدۇ-دە. مىن مەنىسى بىلەن بولغان ئىسىم. كى مۇبىنۇن. بۇ يەردە مۇبىنۇن، مۇبەييىنۇن مەنىدە. ئىسىمكى ئاشكارا قىلغۇچى بۇ ئىسىم. مىن مەنىسىگە كەلگەن ئىسىم. ئەمما ئەمدى بۇ ئىسىم نەكىرە بولغان ئىسىم. بۇ قانداق قىلىنىدۇ؟ ئىسىمنى تەميىز دەپ زەۋەر ئوقۇلىدۇ. نېمە بىلەن زەۋەر قىلىدۇ؟ ئۇنى زەۋەر ئوقۇغۇچى كۈچ، تەسىر كۆرسەتكۈچى ئامىل نېمە؟ ئۇنى زەۋەر نېمە نەسب ئوقۇيدۇ دېسە، بما قد فسر. بىر نەرسىلەرنىڭكى چوقۇم ئايدىڭلاشتۇرۇپ بەردى، تەپسىر قىلىپ بەردى. ئۇ تەميىز ئۇ نەرسىنى. دېمەك، بۇ مۇمەييەز بىلەن، مۇمەييەز بىلەنچۇ ئۇ تەميىزنى، مۇمەييىز، تەميىز ياكى مۇمەييىز، ئىككىسى ئوخشاش دېدۇق ئەنە. بۇ مەسدەر، ئۇ ئىسىم پائىل. نېمە بىلەن نەسب قىلىدۇ؟ ئۇ ئىسىمنى دېسە، بىر مۇمەييەز بىلەنكى چوقۇم تەپسىر قىلىپ بەرگەنتى ئۇ مۇمەييىز، ئۇ مۇمەييەزنى. ئاشۇ تەميىزدىن ئىلگىرى كەلگەن ئىسىم، يەنى نېمە قىلىپ بەرگەن، بايان قىلىنغان ياكى ئۇنىچۇ ئايرىپ بېرىلگەن ئاشۇ ئىسىم بىلەن، يەنى مۇمەييەز بىلەن ئۇ مۇمەييىزنى قانداق قىلىنىدۇ؟ نەسب بۇ دەپ، تەميىز تەرىقىدە ئۇنى نەسب قىلىدۇ دەيدۇ. مەسىلەن، كشبر، شبر أرضا، وقفيد برا دېگەندەك، ومنوين عسلا وتمرا دېگەندەك. بىر غېرىچ زېمىن جەھەتتە، زېمىن ھەيسىيەتتىن ۋە بىر ئۆلچەك بۇغداي جەھەتتىن ۋە ئىككى جىڭ ھەسەل ۋە خورما جەھەتتىن دېگەندەك. مەسىلەن، بىر غېرىچ زېمىن جەھەتتە، مەسىلەن، مەن زېمىن سېتىۋالدىم مەن، شىبرىن سېتىۋالدىم مەن، بىر غېرىچ دېسە، ئۇ بىر مۇبھەم بولۇپ قالدى، بىر ئېنىق بولمىدى. بۇ ھەم بىر مۇمەييىزگە موھتاج. نېمىنى سېتىۋالدى، بىر غېرىچ نېمە سېتىۋالدىڭىز دېگەن گەپ چۈشىدۇ بۇنىڭدا. بۇنىڭدىكى جۈملە بىراز ئۇقۇمسىز بولۇپ قالدى. بۇ يەردىكى ئەرضان، بۇ شىبرىننىڭ بىر غېرىچ، ئۇ ئالغان، سېتىۋالغان نەرسىسىنى ئەرزاندىن ئىبارەت بۇ ئىسىم نەكىرە قانداق قىلىپ بەردى؟ بۇ نېمىنىچۇ، بۇ ئىبھامنى، ئىلگەرىكى ئۇقۇمسىزلىقنى كۆتۈرۈۋەتتى. وقفيد برا، بۇنىڭدىمۇ شۇنداق. مەسىلەن، مەن بىر ئۆلچەك سېتىۋالدىم دەپتۇ. بىر مۇبھەملىك پەيدا بولۇپ قالدى ئۇنىڭدا يەنە. نېمە ئۇ بىر ئۆلچەك؟ بۇغدايمۇ، قوناقمۇ، قىچىمۇ، ئاپىمۇ، ئۇنىڭدىن باشقىمۇ؟ ئۇ بىر ئېنىقسىز بىر نەرسە بولۇپ قالدى. بۇررەن دېگەندىن كېيىن، باشقىسىنى سېتىۋالماپتۇ، پەقەت مەن بۇغداينى سېتىۋېپتۇ دېگەن، بۇ مۇئەييەنلەشتى. شۇ ۋەجىدىن بۇ يەرگە تەميىزلەرنى ئەرضان، بۇررەندىن ئىبارەت، بۇنى تەميىز ياكى مۇمەييىز دەپ ئاتىلىدۇ. ياكى مۇبەييىن، تەبيىن ۋە تەپسىر، مۇپەسسىر دېگەنگە ئوخشاش. دىن ئىبارەت. مۇشۇنىڭ ھەممىسى نېمە دېسە، بۇ بىر ئىسىم نەكىرە. بۇ مۇبەييىن. مىن مەنىسىدىن كەلگەن. سېتىۋالدىم مەن بىر غېرىچ زېمىن ھەيسىيەتتىن مىن مەنىسىنى چىقاردى. مۇشۇنىڭغا ئوخشاش. ومنوين عسلا وتمرا. بۇنىڭدىمۇ شۇنداق. مەن سېتىۋالدىم مەن ئىككى جىڭ. نېمە ئۇ دېسە، نېمە ئىككى جىڭ؟ گۆشمۇ، باشقا-باشقا بۇغداي، قوناق، مېۋە-چېۋىمۇ، بىر خىل ئېنىقسىز بولۇپ قېلىپ قالدى. بۇنىڭدا ھەسەل جەھەت، ھەسەل ھەيسىيەتتىن دېمەكچىدە. يەنى مەن ئىككى جىڭ ھەسەل سېتىۋالدىم ۋە قاق سېتىۋالدىم دېگەندەك چىقتى. عسلا وتمرا. بۇ تەميىز بولدى. ئىسىم نەكىرە بولدى. ۋە ئۆزىنىڭ ماقەبلىسى بولغان ئىبھامنىچۇ روشەنلەشتۈرۈپ بەرگەن نېمە بولدى؟ ئىسىم بولدى. ھەم بۇنىڭ نەسب بولۇشى مۇشۇ ئىلگەركى نېمە بىلەن نەسب قىلدى دېسە، ئەرضاننى شىبرەن بىلەن نەسب قىلدى. نەسب قىلىدۇ. بۇ ئىسىم نەكىرىنىچۇ تەميىز دەپ قاراپ تۇرۇپ نەسب قىلىدۇ. نېمە بىلەن؟ بىر نەرسىلەنكى، بۇنىڭدا مانا بىر مۇبەييەن مەقسەتتە بۇنىڭدا. مادىن بىر مۇبەييەن. بىر مۇبەييەنلىك، بىر مۇبەييەن بىلەن نەسب قىلدىكى، چوقۇم تەپسىر قىلىپ بەرگەن ئاش مۇبەييىن، ئاش مۇبەييەننى. يەنى ئۆزىنىڭ تەميىزدىن ئىلگەركى ئىسىم بىلەن دېمەكچى بۇنىڭ مەقسەت. خوش، ئەم بۇ اسم بمعنى من مبين نكرة. بۇ يەردە بۇ تەميىزمۇ ھېلىقى نېمىنىڭ قاتارىدىن؟ پادالات قاتارىدىن. ئۆمدە كالام، كالامنىڭ ئۆمىسى ئەمەس، مۇبتىدا خەبەردەك، پائىلدەك ۋە باشقىلارغا ئوخشاش، ئۇ بولمىسا، كالامدا بولمىسا بولمايدىغان، قەتئىي بولۇش لازىم بولغان مۇنداق كالام ئەمەس. بۇنىڭ قاتارىدىن ئەمەس. بۇ ھەممىسى شۇ پادالاتلار قاتارىدىن. مەسىلەن، مەپئۇلۇن بىھ دېدۇق، زۆرۈر تېپىلغاندىچۇ، ئۇنىڭدىن بىھاجەت بولغىلى بولىدۇ. مەپئۇلۇن بىھ، مەپئۇلۇن مۇتلەق، مەپئۇلۇن لەھ، مەپئۇل لەئەجلىھ دېگەن شۇ. مەپئۇلۇن فىھ ۋە مۇستەسنا ۋە ھالدىن ئىبارەت ھەممىسى بۇ كالامدىكى پادالاتلارنىڭ قاتارىدىن، ئۆمدە ئەمەس. چوقۇم بولمىسا بولمايدىغان مانداق ئەھۋال يوق. بۇنىڭدىن زۆرۈر تېپىلغاندا، بۇنىڭدىن بىھاجەت بولالايمىز. ئەمدى بۇ يەردە تەميىز قىلىپ قالغان. پادالاتنىڭ قاتارىدىن بولغان تەميىز قىلىنغان. بۇنى يۇقىرىدا دېيىلگەندەك بىر نەچچە ئىسىم بىلەن ئاتالغان بولىدۇ. بۇنىڭ تەرىپى نېمە دېسە، بۇ تەميىز دېگەنلىكنىڭ ئۆزى ھەر قانداق ئىسىم نەكىر بولغان بولۇپ، مىن مەنىسىنى ئۆز ئىچىگە ئالغان ئىسىم بولغان بولسىلا، ئۇ نېمە بولغان بولىدۇ؟ ھەر قانداق ئىسىم. بۇ تەميىز ئىسىم بولۇشى كېرەك. پېئىل ۋە ھەرپ بولۇپ قالسا بولمايدۇ. يەنە بېرىپ نەكىرە بولۇشى كېرەك. مەرىپە ياكى ئەلەم بولۇپ قاپ قالسا، يەنە ئۇ نېمە بولالمايدۇ، تەميىز بولالمايدۇ. كېيىن يەنە ئۇنىڭدىن باشقىچۇ مىن مەنىسىنى ئۆز قوينىغا ئالغان بولۇشى كېرەك. نېمە ئۈچۈن دېگەندە، ئۆزىدىن ئىلگەك ئىسىمدىكى ئىجماللىقنى، ئىبھاملىقنى كۆتۈرۈپ ئۆتۈش ئۈچۈن ۋە شۇنى بايان قىلىش ئۈچۈن. مەسىلەن، تابە زەيدۇن نەپسەن دەپتۇق. ئىندى شىبرۇن ئەرزەن دەپتۇق. مەسىلەن، پاك بولدى زەيد دېسەك، بۇنىڭدا پاك بولدى زەيد. قايسى جەھەتتىن پاك بولدى؟ كىيىم-كېچىكى پاك بولدىمۇ؟ ئىستىلى پاك بولدىمۇ؟ يېمەك-ئىچمىكى پاك بولدىمۇ؟ بەدەن قۇرۇلۇشى پاك بولدىمۇ؟ قايسى نېمە پاك بولدى؟ بۇ خىل پۈتۈن ئېھتىمالاتلار بولۇپ قالدى. نەپسەن دېگەندىكىن، ھە، باشقا بۇنىڭدىكى بۇ باشقا نەرسە ئەمەسكەن. پەقەت بۇنىڭ نەپسى، ئۇنىڭكى پاك بوپتۇ دېگەن باشقا ئېھتىمالاتلارنىڭ ھەممىنىچۇ يوق قىلغان بولدى-دە، پەقەت نەپسىنىڭ پاك بولغانلىقىنى مۇئەييەنلەشتۈرۈپ بەردى. دېمەك، بۇ شۇ ئۆزىنىڭكى ئىلگەركى ئىجماللىقتىن ئىبارەت، ئۆزىدىن ئىلگەركى ئىسىمدە يۈز بەرگەن ئىجماللىقنى بايان قىلىش ئۈچۈن، شۇنى كۆتۈرۈپ ئۆتۈش ئۈچۈن كېلىدۇ دەيدۇ. ھە، ئەمما بۇ يەردە مىن مەنىسىنى ئۆز ئىچىگە ئالغان دېدى-دە، تەرىپتە نېمە دېيىلدى؟ ھەر قانداق ئىسىم نەكىرىكى مىن مەنىسىنى ئۆز ئىچىگە ئالغان بولۇشى كېرەك دېدى. تەرىپاتنىڭ ئۆزىدە. ئەمما بۇ يەردە مىن مەنىسىنى ئۆز ئىچىگە ئېلىش دېگەن گەپنىڭ ئۆزىدىن ھالدىن ئېھتىراز قىلىنىدۇ. چۈنكى ھال پى مەنىسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئۇمۇ بىر ھەرپنى ئۆز ئىچىگە ئالىدۇ، ئەمما ئۇ ھەرپ مىن ئەمەس، پىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ھال. مەسىلەن، پەردەن ئەزھەبۇ پەردەن دېگەندەك. ھالدا ئوقۇدۇق يا، مەسىلەن. ئەل ھالۇ ۋەسپۇن پەزلەتۇن مۇنتەسىبۇ مۇپھىمۇ پى ھالىن كەپەردەن ئەزھەبۇ دەپ. يالغۇز بولغان ھالدا مەن ماڭىمەن دېگەندەك ئەشەدە مەن پى مەنىسى چىقتى. بۇ مىن مەنىسىنى ئۆز ئىچىگە ئالغان بولۇشى كېرەك دېگەننىڭ ئۆزىنچۇ ھالدىن ئېھتىراز قىلىنىدۇ. ھال چۈنكى پى مەنىسىدە. ئەمما بۇ يەردە ئۆزىدىن ئىلگەك ئىسىمدىكى ئىجماللىقنى، ئۇقۇمسىزلىقنى، ئېنىقسىزلىقنى بايان قىلىش ئۈچۈن دېگەندىن مەقسەت نېمە؟ بۇنىڭدا مىن مەنىسىنى ئۆز ئىچىگە ئالىدىغان، ئەمما ئۇنىڭدىچۇ ئۆزىدىن ئىلگەركى ئىبھامنى بايان قىلمايدىغان، ئىبھامنى كۆتۈرۈۋەتمەيدىغان مانداق ئىسىمدىن ئېھتىراز. مەسىلەن، قانداق دېسە، لا يۇناپى جىنستەك. لا يۇناپى جىنسىدىمۇ، ئاشادىمۇ مىننىڭ مەنىسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. لا يۇناپى جىنس. مەسىلەن، لا رەجۇلە قائىمۇن دېگەنلىكنىڭ ئۆزىدە لا ھەرپ نەپى جىنس دەيمىز ئەنە. رەجۇلە ئىسمىسى، قائىمۇن خەبىرى. بۇنىڭدا لا رەجۇلە قائىمۇندا تەقدىرى نېمە دېمەكچى دېسە، لا مىن رەجۇلىن قائىمۇن. ئۆيدە ئەر دېگەن بىر كىشىدىن بىر ئاياق ئۈستىدە تۇرغان ئادەم يوق دېگەندەك. ھېچقانداق بىر ئەردىن قائىم بولغۇچى، تۇرغۇچى يوق دېدۇق. لا رەجۇلە دېگەن، لا مىن رەجۇلىن دېگەن بولدى بۇنىڭدا. ھەم بۇنىڭدىچۇ، ئۇنىڭدىن ئىلگەركى ھېلىقى ئىبھامنى بايان قىلىدىغان مۇنداق، بۇنىڭ ئۈچۈن كەلمىدى. بۇنىڭدا كەلگەن تېمىزدىكى، تېمىز مىن مەنىسى ئۆز ئىچىگە بولغان بولۇپ، بۇ بىر مۇبەييىن مەنىسى بولسا بولىدۇ. مۇبىن دېگەنلىكنىڭ ئۆزى مۇبەييىن مەنىدە بۇ. يەنە بىر ئۆزىدىن ئىلگەركى يۈز بەرگەن ئىجماللىقنى، ئىبھامنى روشەنلەشتۈرۈپ بېرىدىغان مۇنداق مەنا بولسا بولىدۇ دەيدۇ. مىن مەنىسىنى ئۆز ئىچىگە ئالسا بولىدۇ دېگەنلىكنىڭ ئۆزى ھالدىن ئېھتىراز. چۈنكى ھال مىن مەنىسىنى ئۆز ئىچىگە ئالمايدۇ، بەلكىم پى مەنىسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. مۇبىنۇن ياكى مەنىسى، مۇبىننىڭ مەنىسى مۇبەييىنۇن دېدۇق. ئۇ ئىلگەركى ئىجماللىقنى ئاشكارا قىلغۇچى دېگەن، ئاشكارا قىلالايدىغان مانداق مىننىڭ مەنىسىنى ئۆز ئىچىگە ئالسا بولىدۇ، ئېلىش شەرت دېگەنلىكنىڭ ئۆزى، بۇ نېمىدىن ئېھتىراز دېگەندە، بۇ لا يۇنافى جىنستىن ئېھتىراز. ئۇنىڭدىكى مىن، بۇنىڭدا ھېچقانداق ئۆزىدىن ئىلگەركى يۈز بەرگەن نېمىنى، بۇ ئىبھامنى كۆتۈرەلمەيدۇ. لا رەجۇلە قائىمۇن دېگەننىڭ تەقدىرى لا مىن رەجۇلىن قائىمۇن دېگەن بولدى دەيدۇ. ھەم بۇنىڭدىن، دېمەك، بۇ تەميىزنىڭكى ئۆزى نەسب قىلىنىدۇ ئىسىمنى تەميىز دەپ. ھەم بۇ تەميىزنىڭ ئۆزى يەنە ئىككى، تەميىزنىڭ ئىككى تۈرى بار. بۇنىڭدىن مۇبەييىن ئىجمال زات ۋە مۇبەييىن ئىجمالى نىسبە دەيدىغان. بىر زاتتىكى ئىجماللىقنى ھەم ئاشكارا قىلىدۇ ۋە نىسبەتتىكى ئىجماللىقنى ھەم ئاشكارا قىلىدۇ دەيدۇ. مەسىلەن، زاتتىكى بولغان، زاتتىكى نېمە، ئىجماللىقنى ئاشكارا قىلغۇچى نېمە دېسە، بىر ئۆلچەم بىرلىكىدىن كېيىن كەلگەن بىر نېمە، ئۇ مۇبەييىننىڭ ئۆزى زاتتىكى ئىجماللىقنى روشەنلەشتۈرۈپ بەرگۈچى، ئۇ بولسا ئۆلچەم بىرلىكىدىن كېيىن چۈشىدۇ. ئۆلچەم بىرلىكىدىن كېيىن كېلىدۇ. ئۇ ئۆلچەم بىرلىكى قايسى ئۇ دېسە، مەسىلەن، مەمسۇھات دەيدۇ، مەكىلات دېيىلىدۇ، مەۋزۇنات دېيىلىدۇ. ئەمما شۇنىڭغا ئوخشاش. مەمسۇھات، مەسىلەن، يەر ئۆلچىمىنى ئۆلچەش. لەھۇ شىبرۇن ئەردان دېگەندەك. مەسىلەن، شىبرۇن ئەردان دېگەننىڭ ئۆزى مەمسۇھات قاتارى بولدى-دە. يەر ئۆلچىمى. 1 غېرىش، 1 مېتىر، 10 مېتىر دېگەندەك، مەسىلەن. بۇ زاتتىكى ئىجماللىق. مەندە 1 غېرىش بار دېدۇق-تە، بۇ شىبىر، بۇ زات، بۇ سۈپەت، نىسبەت ئەمەس. مەسىلەن، بۇ يەردىكى مۇشۇ ئەرداندىن ئىبارەت بۇ تەميىز، مۇشۇ نېمىنى، زاتتىكى شىبىر دېگەن مۇشۇ زاتتانىڭ ئۆزىدىكى ئىبھاملىقنى كۆتۈرىدۇ دەيدۇ. ھەم بۇ زات مۇنداق نېمىدىن كېيىن كېلىدۇ؟ ئۆلچەم بىرلىكىدىن كېيىن چۈشىدۇ. مەمسۇھات، بىرىنچى مەمسۇھات دېگەنلىكنىڭ ئۆزى نېمە دېسە، بۇ يەر يۈزىنى ئۆلچەش. مەكىلاتتىن، ئۇ ئۆلچەم بىرلىكىچۇ مەكىلات، يەنى جىڭلا مۇنداق تارتقىلى بولىدىغان، كەمجەلىنىدىغان. مەسىلەن، نېمە دەپتۇ؟ لەھۇ قەپىزۇن بۇررەن. ئۇنىڭ ئۈچۈن بىر چارەك ياكى بىر شىڭ، بىر بۇغداي بار دېگەندەك. ئۇ ئادەم ئۈچۈن بىر چارەك بار. نېمە جەھەت، نېمە ئۇ؟ ئىبھام پەيدا بولۇپ قالدى. ئىبھام بۇ يەردە بۇررەن، مۇشۇ قەپىزدىن يۈز بەرگەن، ئۆزىنىڭ ئىلگەركى بىر چارەك دېگەن گەپتىن يۈز بەرگەن بىر ئىبھامنى كۆتۈرۈش ئۈچۈن كەلدى بۇ بۇررەن. بۇ نېمە بولدى دېسە، بۇ مەكىلاتتىن كېيىن چۈشۈپ كەلدى مانا. قەپىز، ئۇ بىر مەكىلات، بىر ئۆلچەيدىغان نەرسىنىڭ بىر ئۆلچەم بىرلىكى ئىدى بۇ. مەۋزۇناتتىن كېيىن كېلىدۇ. مەقادىردىن كېيىن كەلگەن بولۇپ، بۇ مەقادىر دېمەك مەمسۇھات بولىدۇ، مەكىلات بولىدۇ ۋە مەۋزۇنات بولىدۇ. دېمەك، بۇ زاتنىڭ ئىجمالىنى بايان قىلىدىغان بۇ مۇنداق مەقادىردىن كېيىن چۈشىدۇ دەيدۇ. ئۆلچەم بىرلىكى، ئۆلچەم بىرلىكى دېمەك مەمسۇھات، مەكىلات، مەۋزۇنات. مۇشۇ ئۈچ خىل بولىدۇ دەيدۇ. ھەرقانداق بىر زاتتىكى ئىجماللىقنى بايان قىلغان نەرسىچۇ، مۇشۇ ئۆلچەم بىرلىكىدىن كېلىدۇ دەيدۇ. مەۋزۇنات بولغىنى لەھۇ مەنەۋانى ئەسەلەن ۋە تەمرەن. ئۇ ئادەم ئۈچۈنچۇ ئىككى جىڭ ھەسەل ۋە، ئۇ ئادەم ئۈچۈن ئىككى جىڭ ھەسەل ۋە تەمر ۋە قەھۋە، نېمە، خورما ۋە دەپتۇ. بۇنىڭ ھەممىسى نېمە دېسىكى، زاتتىكى ئىجماللىقنى بايان قىلىپ بېرىدىغان مانا. زاتتىكى، نىسبەتتىكى ئەمەس. ئەمدى بۇ مۇبىن يەنە ئىسىمكى مېنى مەنىسىلەنگەن بولغان ئىسىم، ئاشكارا قىلغۇچىغا ئىسىم. بۇ نەكىردۇر. تەميىز دەپ نەسب قىلىنىدۇ، دېدى. بۇ مۇبىن ئەمدى قانداق قىلىنىدۇ دېگەندە، زاتتىكى ئىجماللىقنى بايان قىلىپ بەرگەندەك، نىسبەتتىكى ئىجماللىقنى يەنە بايان قىلىدۇ بۇ ئىسىم. مەسىلەن، قانداق دېگەندە، تابە زەيدۇن نەپسەن. ئەمما بۇ يەردە زات يوق. پاك بولدى، خۇشبۇي بولدى، پاك بولدى زەيد دېسەك، بۇ زەيدنىڭ پاك بولۇشى، مەسىلەن، بىر نەچچە خىل ئېھتىمالغا قاراشلىق بولۇپ قالدى. بىر مۇئەييەنلەشمىدى. نەپسەن دېگەندىن كېيىن، بۇ يەردە باشقا جەھەتتىن ئەمەس، پەقەت نەپسىي جەھەتتە. بۇ ناھايىتى پاكىز بوپتۇ دېگەننى ئۇقتۇرۇپ بەردى. بۇ يەردە زات يوق، بۇ يەردە نېمە بار؟ نىسبەت بار. مۇشۇ يەردە خۇشبۇي دېگەن پاكىزلىق، پاك دېگەن گەپنىڭكى زەيدكە نىسبەت تېپىشى. بۇ بىر ئىبھامتى. مۇشۇ نىسبەتتىكى ئىجماللىقنى بايان قىلىپ بەردى. بۇ يەردىكى نېمە؟ نەپسەن دېگەن تەميىز. يەنە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قۇرئانى كەرىمدىمۇ كەپتىكەندە، مەسىلەن، ۋەشتەئەلەر رەئسۇ شەيبا، مېنىڭ بېشىم ناھايىتى نېمە قىلىپ كەتتى، پارقىراپ يورۇپ كەتتى. يەنە قايسى جەھەتتە دېسە، شەيبا، قېرىلىق جەھەتتە. يەنى دېمەك، مېنىڭ بېشىم ئاقىرىپ كەتتى، چاچلىرىم. دېمەكچىدە بۇنىڭدىن. ھە، دېگەنگە ئوخشاش دەيدۇ. يەنە ئۇنىڭدىن باشقا، بۇ، يەنە بۇ ھېلىقى زاتنى بايان قىلىدىغان، زاتنى بايان قىلىدىغان نەرسە پەقەت مەقادىر بولماستىن، ھېلىقى سان-ساناقمۇ بار. ئىندى ئىشرۇنە دىرھەمەن دېگەندەك. مەندە 20سى بار دەپ قويۇپتۇ. بۇ 20 نېمە؟ ئۇ بىر ئېنىقسىز بولۇپ قېلىپ قالدى-دە. دىرھەمەن دېگەندىكىن، باشقا بىر نەرسە ئەمەسكەن بۇنىڭدىن. 20 دىرھەم باركەن دېگەن، دىرھەمەن دېگەن ئىسىم نەكىراكى، مىن مەنىسى بولغان ئىسىم نەكىرە، بۇ ئۆزىدىن ئىلگىرى يۈز بەرگەن ئىبھامنى كۆتۈرۈۋەتتى دەيدۇ. دېمەك، بۇ ئىبھامنى كۆتۈرۈۋاتقۇچى بولغان بۇ ئىسىم قانداق، قاچان، قەيەردە كېلىدۇ دېسە، مەقادىردىن كېيىن كېلىدۇ ۋە ئەدەدتىن كېيىن كېلىدۇ دەيدۇ. ئۇ مەقادىر بولسا ئۈچنىڭكى، ئۇنىڭ ئۈچ تارمىقى بار. مەقادىر، يەنى ئۈچ نەرسە بولىدۇ. مەمسۇھات بولىدۇ، مەكىلات بولىدۇ، مەۋزۇنات بولىدۇ. يەنە، مەسىلەن، يەر ئۆلچىمى. بۇنى ئۇقتۇرغان نەرسە بولىدۇ. جىڭلايدىغان، كەمجەلەيدىغان. مۇشۇنىڭدىن كېيىن كېلىدۇ دەيدۇ. نېمە دېسە، زاتنىڭ ئىجمالىنى بايان قىلىپ بېرىدىغان تەميىز. ۋە ئۇنىڭدىن باشقا مەقادىردىن كېيىن كەلگەندەك سان-ساناقتىن كېيىنمۇ كېلىدۇ، ئەدادتىن كېيىنمۇ كېلىدۇ. ئىندى ئىشرۇنە دىرھەمەن دېگەندەك. مانا مۇشۇنىڭدىكى دىرھەمەن، مەسىلەن، ۋە يۇقىرىقى، مەسىلەن، مەمسۇھات بولغىنى لەھۇ شىبرۇن ئەرزەن دەپتۇق، مەكىلات بولغىنى لەھۇ قەپىزۇن بۇررەن دەپتۇق، مەۋزۇنات بولغىنىچۇ لەھۇ مەنەۋانى ئەسەلەن ۋە تەمرەن دەپتۇق. مۇشۇنىڭ ھەممىسى مەنسۇپ بولدى ئەنە. نېمە بىلەن مەنسۇپ بولدى؟ بىما پەسسەرەھۇ، بىما قەد پەسسەرەھۇ. بىر نېمە بىلەنكى، بىر مۇبەييەن بىلەنكى چوقۇم تەپسىر قىلىپ بەردى. مۇبەييىن، يەنى بىر مۇمەييەز بىلەنكى چوقۇم تەپسىر قىلىپ بەردى. ئاش تەميىز، ئاش مۇمەييەزنى تەپسىر قىلىپ بەرگەنتى. ئەي، تەپسىر قىلىنغان مۇمەييەز بىلەن زەۋەر ئوقۇلىدۇ ئىسىم نەكىرنى دەيدۇ. بۇنىڭدىكى ئامىل ئاش مۇمەييەز، يەنى ئىسىم نەكىردىن ئىلگەركى ئىسىمنىڭ ئۆزى بۇنىڭغا ئەمەل قىلىدۇ ۋە بۇنىڭغا تەسىر كۆرسىتىپ، بۇنى زەۋەر ئوقۇپ قويىدۇ. زەۋەر ئوقۇش سەۋەب شۇ دەيدۇ. خوش. وبعد ذي وشبهها اجرره إذا أضفتها كمض حنطة غذا دەيدۇ. ئەمدى مۇشۇنىڭدىن كېيىن، قانىڭدىن كېيىن مۇشۇ يۇقىرىقى بەيتتە تىلغا ئېلىنغان ۋە يۇقىرىقى بەيتتە مۇسەننىپ ئىشارە قىلغان ئەشارە دېگەنچۇ، ئىلگەركى بەيت ھېلىقى مۇقەددەراتتىن ۋە نېمىدىن، ئەدەدلەردىن دېگەندەك بىر نېمىنى ئۆتكەنتى يەنە. مۇشۇندىن كېيىن كېلىدۇ دەپ. بۇ يەردىكى مۇبەييىن، زاتنى ئۇقتۇرغان مۇبەييىن، زاتنىڭ ئىجمالىنى كۆتۈرۈۋاتىدىغان مۇبەييىن مەقادىردىن كېلىدۇ ۋە ئەدادتىن كېلىدۇ دېگەن. مانىدا مۇشۇ مۇسەننىپ مۇشۇنى ئىشارەت قىلىدۇ. بەئدە زى دېگەن مۇشۇنىڭدىن كېيىن. دېگەنلىكنىڭ ئۆزى يەنە مەسلىھەتنى ئۇقتۇرغان بولسا، يا كەيل يا ۋەزنى ئۇقتۇرۇپتۇ. ئۇنىڭدا قانداق بولىدىكەن؟ تەميىزنى مۇشۇنىڭدىن كېيىنچە ئىزاپەت بىلەن جەر ئوقۇشنىڭ ئۆزى دۇرۇس دەيدۇ. مۇشۇنىڭدىن كېيىن ۋە ئۇنىڭ ئوخشىشىدىن كېيىن. يەنە مۇشۇنىڭدىن كېيىن دېگەنلىكنىڭ ئۆزى ئاشۇ، مەسىلەن، ئۇ نېمىنىڭ، ئۇ ئىسىم مۇمەييىزنىڭكى، مۇمەييەزنى تەميىز قىلىپ بېرىشى، مەسىلەن، بىر نېمىنى، بىر مۇمەييىزنىڭكى، مۇمەييىز قانداق قىلىدۇ دېگەندە، بىر زاتتىكى ئىجماللىقنى كۆتۈرۈۋېتىدۇ دېگەن. بۇ كۆتۈرۈۋېتىشنىڭ ئۆزى مەقادىر ۋە ئەدادتىن كېيىن كېلىدۇ دېگەن. مۇشۇنىڭدىن كېيىن، مۇشۇ مەقادىر ۋە ئەدادتىن كېيىن نېمە بولىدۇ دېگەندە، بۇنىڭ ئۆزىنى، بۇ تەميىزنىڭ ئۆزىنى جەر ئوقۇش دۇرۇس، مۇشۇلارنىڭ ئۆزىنى ئىزاپ قىلىش بىلەن دەيدۇ. بۇنىڭدىن كېيىن ۋە بۇنىڭدىن كېيىن دېگەنلىكنىڭ ئۆزى ۋە بەئدە زى، ئەي، ئۈچىگە ئىشارەت. مەمسۇھات، مەكىلات، مەۋزۇنات. يەنى مەقادىر ۋە ئەداد ئاشۇنىڭدىن كېيىن ۋە ئۇنىڭ ئوخشىشىدىن كېيىن، يەنى ئەدادتىن كېيىن جەر قىلغىن، ئاي، تەميىزنى جەر قىلغىن. قاچان ئۇنى ئىزاپ قىلساڭ، مۇددۇ ھىنتەتىن غىزا دېگەن ئوخشاش. مۇددۇ ھىنتەتىن غىزا. بىر بۇغداينىڭكى نېمىسى، بىر مۇد، بۇ نېمە، بۇغداي غىزا جەھەتتىن دەپتۇق. بۇ يەردە نېمە بولدى دېگەندە، بۇ ھىنتە بىر تەميىز بولغانتى. بۇ تەميىزنى مانا ئىزاپ قىلدۇق-دە. بۇ تەميىز ئىزاپ قىلىندى. ئىزاپ قىلىنغاچقا، بۇنى مۇنداق جەر ئوقۇسىڭىز بولىدۇ دەيدۇ. قاچان دېگەندە، مۇشۇ تەميىزنىڭكى غەيرىگە ئىزاپ قىلىنغان بولسا، ئىزاپ قىلىنسا، تەميىزنىڭ غەيرىگە ئىزاپ قىلىنسا. ئەگەر ئۇنداق ئىزاپ قىلىنمىسىچۇ، ئۇ ۋاقىتتا نەسب ئوقۇش ۋاجىپ. تەميىزنىڭ غەيرىگە ئىزاپ قىلىنمىسا، نەسب ئوقۇش ۋاجىپ. تەميىزنىڭ ئۆزىگە ئىزاپ قىلىنسا، ھىنتىنى ما يەردە ئىزاپ قىلدۇق. بۇ ۋاقىتتا مانا ھىنتەتىن دەپ جەر ئوقۇشقا، جەر ئوقۇسىڭىز بولىدۇ دەيدۇ. ئۇجرۇرھۇ، ياكى جەر ئوقۇش ۋاجىپ دەيدۇ. يا، ما يەردىكى بۇ ئەمر نېمە مەنىسىدە ئەمەسكەن، بەلكىم بۇ نېمە ئەمەس. بەلكىم جەر ئوقۇسىڭىز دۇرۇس دېمەكچىدە بۇنىڭدا. خوش. ئەمدى، والنصب بعد ما أضيف وجبا إن كان مثل ملء الأرض ذهبا. والنصب بعد ما أضيف وجبا إن كان مثل ملء الأرض ذهبا. ئەمدى ۋاجىپ بولىدۇ نەسب ئوقۇش ئىزاپ قىلىنغاندىن كېيىن. ئىزاپ قىلىنغاندىن كېيىن قانداق بولىدۇ دېسە، نەسب ئوقۇش ۋاجىپ بولىدۇ. قەيەرگە ئىزاپ قىلىنغاندىن كېيىن، قاچان ئىزاپ قىلىنغاندىن كېيىن دېگەندە، تەميىزنىڭ غەيرىگە ئىزاپ قىلىنغاندا. مىلئۇل ئەرضى زەھەبا دېدۇق. مانا ما يەردە تەميىزنىڭ غەيرىگە ئىزاپ قىلىنغان، يەنى تەميىز زەھەبەنتى. بۇ ئىزاپەت نەدە بولدى؟ بۇ يەردە ئەل ئەرض بولدى-دە. تەميىزنىڭ غەيرىگە ئىزاپ قىلىندى. تەميىزنىڭ ئۆزىگە ئىزاپ قىلغان بولساق، يۇقىرىقىغا ئوخشاش نېمە بولاتتى؟ بۇنى جەر ئوقۇش دۇرۇس بولاتتى. ئەگەر تەميىزنىڭ غەيرىگە ئىزاپ قىلىنغان چاغدىچۇ، بۇ ئىزاپەتتىن كېيىن نەسب ئوقۇش ۋاجىپ بولىدۇ تەميىزنى دەيدۇ. مىلئۇل ئەرضى زەھەباغا ئوخشاش دەيدۇ. ئەگەر بولغان بولسا ئۇ مىلئۇل ئەرض زەھەباغا ئوخشاش بولغان بولسا دەيدۇ. زېمىن توشقۇچە ئالتۇن ھەيسىيەتتىن دەپ قويۇپتۇ. زەھەبا مانا تەميىز بولدى-دە. بۇ يەردە نېمە بولدى؟ زەھەبەنى نەسب ئوقۇش، بۇ يەردە تەميىزنى نەسب ئوقۇش ۋاجىپ دەيدۇ. قاچان بۇنىڭ بۇ تەميىزنىڭ غەيرىگە ئىزاپ قىلىنغان بولسا. خوش. والفاعل المعنى انصبا بأفعلا مفضلا كأنت أعلى منزلا. ۋە مەنىۋى پائىلنىڭ ئۆزىنى ئىسىم تەپزىل بىلەن زەۋەر قىلغىن دەيدۇ. انصبا. والفاعل المعنى انصبا، يەنى زەۋەر قىلغىن مەنىۋى پائىلنى. بأفعلا مفضلا دېگەنچۇ، ئاشۇرما خاراكتېرلىك كەلگەن ئەپئەل سىيغىسى بىلەن، ئەپئالا سىيغىسى بىلەن كەلگەن ئىسىم تەپزىل سىيغىسى بىلەن، ئىسىم تەپزىل بىلەن دېمەكچىدە بۇنىڭدىن. مەنىۋى پائىلنىڭ ئۆزىنى زەۋەر قىلغىن. أنت أعلى منزلا دېگەن ئوخشاش. سەن يۈكسەكسەن ئورۇن جەھەتتە، مەنزىل جەھەتتە دەپتۇ. بۇ قانداق بۇ مەنىۋى پائىل دېگەندە، أنت أعلى منزلا نىڭ تەقدىرى أنت أعلى منزلك دېگەندەك بولدى-دە، سەن ئۈستۈن بولدى، سېنىڭ ئورنۇڭ دېگەندەك، سېنىڭ ئۆيۈڭ ياكى ئورنۇڭ دېگەندەك. مەسىلەن، ما يەردە أنت أعلى منزلا نىڭ تەقدىرى أنت أعلى، ما پېئىل بولغاندا بۇ منزلك نىڭ پائىل بولدى ئۇ. مەنەن پائىل بۇ مەنزىل دېگەندەك. ئۆزى، بۇنىڭ ئۆزىنى نەسب قىلغىن مۇشۇنداق ئەپئەل تەپزىل بىلەنكى، ما يەردە ئەلا نېمە بولدى؟ ئىسىم تەپزىل بولدى. مۇشۇنىڭ بىلەن نەسب قىلىدۇ، مۇنداق دەيدۇ. يەنى دېمەك، قانداق دېسە، بۇ ئىسىم تەپزىلدىن كېيىن چۈشكەن تەميىز مەنزىلگە ئوخشاش. ئەگەر ئۇ مەنادا پائىل بولغان بولسا، ئۇنى نەسب ئوقۇش ۋاجىپ. أنت أعلى منزلا دېگەننىڭ ئۆزىدە منزلا مەنەن پائىل بولدى دېگەندەك، تەقدىرى أنت أعلى منزلك دېگەندەك. ئەگەر ئۇنىڭغا ئوخشاش بولماي قېلىپ قالسىچۇ، ئۇنى ئىزاپەت قىلىش ۋاجىپ بولىدۇ. نېمە بىلەن؟ جەر بىلەن دەيدۇ. مەسىلەن، زەيدٌ أفضل رجل. مەسىلەن، مەنەن پائىل بولمىغان مىسالى، نېمە، زەيدٌ أفضل رجل دېدۇق. بۇنى ئىزاپ قىلدۇق. بۇنى ئىزاپ قىلىنغاچ، بۇنى جەر ئوقۇش ۋاجىپ. جەر ئوقۇش ۋاجىپ بولىدۇ دەيدۇ. مۇشۇنداق تەميىز ئەپئال تەپزىلدىن كېيىن چۈشكەن بولسا، التمييز الواقع بعد ئەپئال تەپزىلدىن چۈشكەن تەميىز، مۇنداق ئەگەر مەنەن پائىل بولغان بولسا نەسب ئوقۇش ۋاجىپ، ئەگەر ئۇنىڭغا ئوخشاش مەنەن پائىل بولمىسا، ئۇنى ئىداپەت بىلەن جەر قىلىش ۋاجىپ دەيدۇ. زەيدٌ أفضل رجل دېگەندەك. ئەسلى بۇ رەجۇلىن بۇ يەردە تەميىز دېمەكتە-دە بۇ. ئىزاپەت قىلىنىپ قېلىپ قالدى. ئىزاپەت قىلىنىپ قالغاچقا، نېمە بولدى بۇ؟ زىر ئوقۇلۇپ قېلىپ قالدى. ئەگەر بۇ ئەپئالنىڭ ئۆزىنى بۇ تەميىزنىڭ غەيرىگە ئىزاپ قىلىنسا ئىدى، ئۇ ۋاقىتتا يەنە ئۇنى جەر ئوقۇلمايتتى. مەسىلەن، أنت أفضل الناس رجلا. مۇنداق بولغان بولسا، مەيدە ئەفدالۇ دېگەن بۇ ئىسىم تەپزىلنى تەميىزنىڭ ئۆزىگە ئىزاپ قىلىنىپ قالدى. ئەنتە، مەسىلەن، أنت أفضل رجل ياكى زەيدٌ أفضل رجل دېگەندەك. ئەگەر ئۇنداق بولماي، مەيدىكى ئەفدالۇ دېگەن ئىسىم تەپزىل تەميىزنىڭ غەيرىگە ئىزاپ قىلىنغان بولسا، أنت أفضل الناس رجلا دېگەندەك. مەيدە ئەفدالۇ ئەنناس دېگەن بۇ ئىسىمغا ئىزاپ قىلىندى. رەجۇلەن دېگەن تەميىزغا ئەمەس. مانداق بولۇپ قېلىپ قالغان بولسىغۇ، بۇ ۋاقىتتا نەسب ئوقۇش ۋاجىپ، نەسب قىلىنىۋەتتى. نېمىنى؟ تەميىزنى. أنت أفضل الناس رجلا دېسەك، مەسىلەن. ئەگەر ئۇنداق بولماي، بۇنى تەميىزنىڭ ئۆزىگە ئىزاپ قىلىنىپ قېلىپ قالسا، قانداق بولىدىكەن؟ بۇ يەنە زىر ئوقۇلىدىكەن دەيدۇ. زىر ئوقۇش ۋاجىپ. زەيدٌ أفضل رجل وهند أفضل امرأة دېگەن ئوخشاش دەيدۇ. خوش. وبعد كل ما اقتضى تعجبا ميز كأكرم بأبي بكر أبا دەيدۇ. تەئەججۈبنى تەلەپ قىلغان نەرسىنىڭ ھەر قاندىقىدىن كېيىن تەميىز قىلىۋەرگىن. قاچان؟ تەئەججۈبنى ئۇقتۇرسا. تەئەججۈب. مەسىلەن، ما أحسن، وأحسن به دېگەندىن ئىبارەت بۇ تەئەججۈبنىڭ ئىككى سىيغىسى بولغان بولۇپ، تەئەججۈبنىڭ ئۇقتۇرغان نەرسە بولغان بولسا، ئېنىڭدىن كېيىن كەلگەننى ياكى تەئەججۈبنى تەلەپ قىلغان نەرسىدىن كېيىن كەلگەن ھەر قانداق نەرسىنىڭ ئۆزىنى تەميىز قىلغىن. ما أحسن زيدا رجلا وأكرم بأبي بكر أبا دېگەندەك. أكرم بأبي بكر أبا. يەنى ما أحسن وأحسن، ما أفعل وأفعل به يەنە. تەئەججۈبنىڭ سىيغىسى، ئىككى سىيغىسى بار، ئىككى سىيغىسى بارتى. أكرم بأبي بكر أبا. نېمە شۇنداق ئەبۇ بەكرىنى ئاتا جەھەتتە ئېسىل قىلىۋاتقاندۇ؟ ئەبۇ بەكرىنى ئاتا بولۇش جەھەتتە نېمە ئېسىل قىلىۋاتقاندا، ھە؟ يامان ئېسىل خىسلەتلىك بىر ئادەمكەن-ھە ئۇ دېگەندەك. أبا نېمە بولدى بۇ يەردە؟ بۇ يەردە تەميىز بولدى. بۇ مۇشۇ تەئەججۈبنى ئۇقتۇرغان نەرسىدىن كېيىن كەلدى-دە. ھەر قانداق تەئەججۈبنى تەلەپ قىلغان نەرسىدىن كېيىن ئۇ نەرسىنىڭ ئۆزىنى تەميىز قىلغىن دەيدۇ. وبعد كل ما اقتضى تعجبا ميز كأكرم بأبي بكر أبا دېگەنلىكنىڭ ئۆزى مۇشۇ. ھەر قانداق تەئەججۈبنى ئۇقتۇرغان نەرسىدىن كېيىن تەميىز قىلغىن. أكرم بأبي بكر أبا دېدۇق. أبا بۇ يەردە تەميىز بولدى. پېئىل تەئەججۈبنىڭ، تەئەججۈب مەنىسى ئۇقتۇرغان پېئىلدىن كېيىن ئىكەن. أكرم بأبي بكر دىن كېيىن كەلگەچكە بۇنى نېمە دەپ ئوقۇدۇق؟ تەميىز دەپ ئوقۇدۇق. ۋە ئۇنى زەۋەر قىلدۇق دەيدۇ. خوش. ئەمدى واجرر بمن إن شئت غير ذي العدد والفاعل المعنى كطب نفسا تفد. ئەمدى بۇ يەردە تەميىزنى مىن بىلەن زىر ئوقۇش. قانداق دېگەندە زىر ئوقۇغىن مىن بىلەن دەيدۇ. زىر قىلغىن، ئۇ تەميىزنى مىن بىلەن زىر ئوقۇپ بەرگىن. ئەگەر خالىساڭ سەن دەيدۇ. قەيەردە دەيدۇ، غير ذي العدد والفاعل المعنى. ئاش ئەدەدنىڭ ئىگىسى بولمىغان يەردە ۋە مەنىۋى پائىل بولمىغان يەردە ئۇ تەميىزنى مىن بىلەن زىر قىلغىن دەيدۇ. طب نفسا دېگەن ئوخشاش. پاك بولغىن نەپس جەھەتتە دېدۇق. ما يەردىچۇ، مەسىلەن، طاب زيد من نفس دەپ مانا ئوخشاش دەيدۇ-دە. ما يەردە نېمە بولدى؟ مىن بىلەن زىر قىلدۇق. عذرا، عذرا. ئەمما شۇنىڭغا ئوخشاش تەميىزنى مىن بىلەن زىر ئوقۇش دۇرۇس. قاچان؟ ئەگەر ئۇ نېمە بولسا، مەنىۋى پائىل بولمىسا ۋە ئەدەدنىڭ مۇمەييىزى بولمىسا، سان ساناقنى ئايرىپ بېرىدىغان، ساناقتىكى ئىبھامنى ئۇقتۇرۇپ بېرىدىغان مانداق بولمىسا، ئۇ ۋاقىتتا تەميىزنى مىن بىلەن زىر ئوقۇش دۇرۇس دېدى. عندي شبر من أرض دېگەندەك. مانا بۇ يەردە عندي شبر من أرض. مەندە بىر غېرىچ زېمىن بار دەپتۇ-دە. بۇ يەردە من أرض، أرض تەميىز بولدى. بۇنى بىز مىن بىلەن زىر ئوقۇدۇق. مانا مۇشۇ ئوخشاش. عندي شبر من أرض. بۇ مەنەن پائىلمۇ ئەمەس. ئەنە. مەنەن پائىل بولماسا، مەسىلەن، طاب زيد نفسا دېگەندە، طاب نفس زيد دېگەن ئوخشاش بۇ يەردە بۇ تەميىز مەنەندىچۇ پائىل بولغانتى. طاب زيد من نفس دېسەك، ئۇنداق دېيىشقا دۇرۇس ئەمەس. بۇنىڭ ئۆزى مەنەن پائىل. طاب زيد نفسا دېگەنلىكنىڭ ئۆزىنى شۇ طاب زيد من نفس دېگىلى بولمايدۇ. نېمە ئۈچۈن دېگەن يەردە بۇ طاب زيد نفسا دېگەنلىك، بۇ مەنەندە پائىلكى، ئەسلى طاب نفس زيد دېگەن بولدى-دە. ئۇ ۋەجىدىن مىننى ئەكىرىپ طاب زيد من نفس دېگىلى بولمايدۇ. بۇنىڭدا مۇشۇنىڭغا ئوخشاش نېمە بولسا بولىدۇ؟ مەنىۋى پائىل بولمىسا بولىدۇ. يەنە ئۇنىڭدىن باشقىچۇ، ساندىكى ئىبھاملىقنى كۆتۈرۈۋېتىدىغان مانداق تەميىز بولمىسا بولىدۇ. مەسىلەن، عندي عشرون من درهم دېگىلى بولمايدۇ. بۇ يەردىكى دىرھەمەنچۇ، عشرونەدىكى ساندىكى ئىبھاملىقنى كۆتۈرۈۋاتقان، ئۇقۇمسىزلىقنى كۆتۈرۈۋاتقان. مەندە 20سى بار دېسە، ئۇ نېمە ئۇ 20؟ ئادەمنىڭ تەسەۋۋۇراتىغا نۇرغۇن نەرسە كېلىدۇ، 20 دېسە. دىرھەمەن دېگەندىكىنلا، باشقا نەرسە ئەمەسكەن، دىرھەم دېگەن، بۇ دەرھال، بۇ پۈتۈن ئىبھاملىرىنى، پۈتۈن ئىجماللىقلىرىنى ھەممىنى نەپى قىلىپ كۆتۈرۈۋاتقان بولىدۇ-دە بۇنىڭدا. مانا بۇ يەردىكى بۇ ئادەتتىكى مۇمەييىز بولۇپ قالدى. مۇشۇنداق بولمىسا بولىدۇ دەيدۇ. ئادەتتىكى مۇمەييىز، ئادەتتىكى يۈز بەرگەن ئىجماللىقنى كۆتۈرۈۋاتىدىغان بولمىسا بولىدۇ. ئەگەر ئۇنداق بولۇپ قالغان بولسا، يەنە ئۇنىڭ بىلەن نېمە قىلغىلى بولمايدۇ. ئادەتتىكى ئىجماللىقنى كۆتۈرۈۋاتىدىغان بولمىسا بولىدۇ. شۇ ۋاقىتتا ئەگەر شۇنداق بولمىغاندا، مىن بىلەن جەر قىلىشقا بولىدۇ ئۇ نېمىنى، تەميىزنى. شۇڭا بۇ يەردە ئىندى ئىشرۇنە مىن دىرھەمىن دېيىلمەيدۇ. دېيىش دۇرۇس ئەمەس. ئىندى ئىشرۇنە دىرھەمەن دەيمىز. ھە، مەسىلەن، ئىندى شىبرۇن مىن ئەردىن، ئىندى قەپىزۇن مىن بۇررىن، ۋە ئىندى مەنەۋانى مىن ئەسەلىن ۋە تەمرىن دېگەندەك. بۇنىڭ ھېچقايسى مەنىۋى پائىلمۇ ئەمەس ۋە ئادەتتىكى ئىبھاملىقنى ئايرىپ بەرگۈچىمۇ ئەمەس. ما ھالەتنىڭ ئۆزىدە مىن بىلەن ئۇ تەميىزنى جەر قىلىشقا بولىدۇ دەيدۇ. تىب نەفسەن تۇپەت دېگەن ئوخشاش. پاك بولغىن نەپس جەھەتتە، نەپس خاسىيەتتىن. ھە، بۇنىڭ ئۆزىدە مەنىۋى پائىل ئەمەسمۇ ئۇ. تابە، ئەسلى تىب، مەسىلەن، تابە زەيدۇن نەپسەن دېسەك، ياكى تىب ئەنتە نەپسەن دېسەك، تىب نەپسۇكە. پاك بولغاي سېنىڭ نەپسىڭ دېگەن بولدى-دە مانادا. تىب نەپسەن دېگەنلىكنىڭ ئۆزى مانا تەميىز نېمە قالدى؟ مەنىۋى پائىل بولدى. تەقدىرى نېمە؟ تىب نەپسۇكە. پاك بولسۇن سېنىڭ نەپسىڭ دەپ. مەيدە مەنىۋى پائىل بولغاچقا، بۇ يەردە مىن نەپسىن دېيىلمەيدۇ دەيدۇ. شۇنداق بولسىچۇ، تۇپەت. سەن پايدىلىنغان بولىسەن. ئىپادە، يەنى سەنچۇ پايدىلىنغان بولغان بولىسەن. بۇنىڭدىن پايدا ئالغان بولىسەن دېمەكچى. تۇپەت، پايدىلىنغان بولىسەن. ھە، بۇ مەيدە ماۋۇ قاپىيىنى توشقۇزۇش ئۈچۈن، بېيىتنى توشقۇزۇش ئۈچۈن كەلگەن كەلىمە بۇ. تۇپەت دېگەن كەلىمە. خوش. وعامل التمييز قدم، وعامل التمييز قدم مطلقا والفعل ذو التصريف نظرا سبقا. تەميىزنىڭ ئامىلىنى ھەر ۋاقىت شەرتسىز، مەيلى ئۇ ئامىل پېئىل مۇتەسەررىپ بولسۇن، مەيلى غەيرىي مۇتەسەررىپ بولسۇن، ئۇنى مۇتلەق مۇقەددەم قىلغىن دەيدۇ. ئەمدى دېمەك، بۇ يەردە بۇ نۇھاتلارنىڭكى، نەھۋىي ئالىملىرىنىڭ كۆز قارىشى شۇ ئەمدى. بۇ يەردە تەميىزنىڭكى ئۆزىنىڭ ئامىلىغا نېمە قىلىش، تەقدىم قىلىش قانداق بولىدۇ، بولامدۇ، بولمامدۇ دېگەن يەردە تەميىزنىڭ ئامىلىنى مۇتلەق مۇقەددەم قىل. مەسىلەن، تابە زەيدۇن نەپسەن دېگەندەك. يۇقىرىقى مىسال مانا. تابە نېمە بولدى؟ پېئىل بولدى. زەيدۇن پائىل بولدى. نەپسەن تەميىز بولدى. بۇ تەميىزنىڭ ئامىلى، ئەي، تابە دېگەن پېئىل بولغانتى. بۇ قانداق بولىدۇ؟ بۇ ئامىل بېشىغا چىقىشى كېرەك. مۇتلەقا مۇقەددەم بولۇشى كېرەك دەيدۇ. تەميىزنىڭ ئامىلىنى مۇتلەقا مۇقەددەم قىلغىن. مۇتلەقا دېيىش مەيلى مۇتەسەررىپ، مەيلى غەيرىي مۇتەسەررىپ بولسۇن. تابە زەيدۇن نەپسەن دېگەندەك. ئۇنىڭ ئەكسىچۇ، نەپسەن تابە زەيدۇن دېگىلى بولمايدۇ دېمەكچى. خوش. ۋە ئىمام كەسائىي ۋە ئىمام مازنى، مۇبەررىد دەيدىغانلار بۇ تەميىزنىڭكى ئۆزىنىڭ ئامىلغا، ئامىل مۇتەسەررىپقا ئىلگىرى بولۇشىنى دۇرۇس قىلغان يەرلىرىمۇ باركەن. والفعل ذو التصريف نظرا سبقا دېگەن ئاشۇ. پېئىلكى مۇتەسەررىپ بولغان پېئىل. پېئىل مۇتەسەررىپ، مۇشتەق بولغان پېئىل، تۈرلىگىلى بولىدىغان پېئىل. ئۇ سۇبىقا، ئۇ مەسبۇق بولۇپ قېلىپ قالدى. دېمەك، پېئىل كېيىن كېلىپ قېلىپ قالدى. تەميىز ئىلگىرى، سۇبىقا دېگەنچۇ، ئۇ ئىلگىرى قىلىنىپ قېلىپ قالدى. يەنى پېئىل كېيىندە، تەميىز يۇقىرىغا چىقىپ قېلىپ قالدى. نەزرا، ئازغىنا، ئاز بەزى ۋاقىتلاردا مۇشۇنداق ئىلگىرى قىلىنىپمۇ قاپ قالدى. نېمە؟ ئۇ تەميىز دەيدۇ. مەسىلەن، نەپسەن تابە زەيدۇن دېگەندەك. ۋە شەيبەن ئىشتەئەلە رەئسى دېگەندەك. مۇشۇنىڭ ئۆزىدە قانداق بولدى دېگەندە، نەپسەن تەميىز، تابە پېئىل، زەيدۇن پائىل. بۇ تابە پېئىل مۇتەسەررىپ بولۇپ قاپ قالدى مانا. ۋەل پېئلۇ زۇت تەسرىپى دېگەن شۇ پېئىلكى مۇتەسەررىپنىڭ، تەسرىپنىڭ ئىگىسى بولغان پېئىل ئىلگىرى مەسبۇق بولۇپ قاپ قالدى. يەنى ئىلگىرى قىلىندى، ئۇ پېئىلنى ئىلگىرى بولمىدى ئەمەس، ئىلگىرى قىلىندى ئاشۇ پېئىلنى ئازغىنا. يەنى دېمەك، تەميىز ئىلگىرى بولدى، بۇ پېئىل ئىلگىرى قىلىندى. پېئىل دېمەك كەينىگە كېلىپ قاپ قالدى دېمەكچى. مۇنداقمۇ كېلىپ قاپتۇ. بۇنىڭغا كىسائى، ئىمام كىسائى، مازنى ۋە مۇبەررىد دېگەن بۇ نۇھات ئۆلىمالىرىچۇ، بۇ تەميىزنىڭكى ئۆزىنىڭ ئامىل مۇتەسەررىپىغا ئىلگىرى قىلىشنى ياكى ئىلگىرى كېلىشنىڭ ئۆزىنى دۇرۇس قىپتۇ. مۇنداقمۇ دەپ ئېيتىپتۇ دەيدۇ. بۇنىڭدا مەسىلەن شائىرنىڭ بىر سۆزى باركەن-دە، ئەتەھجۇرۇ لەيلا بىل پىراقى ھەبىبەھا ۋە ما كانە نەپسەن بىل پىراقى تەتىبۇ دېگەندەك. لەيلا ئۆزىنىڭكى ھەبىبىسىنى، ھەبىبىنى، ئۆزىنىڭ ياخشى كۆرگىنىنى ئايرىلىش بىلەن، پىراق بىلەن تاشلىۋاتامدۇ؟ ئۇنىڭ بىلەن ئەگەر تاشلىۋاتقان، بۇ تاشلىۋېتىش بىلەن شۇ ھېچقانداق بىر نېمە بولمايدۇ. ئۇ نەپس نېمە بولمايدۇ، راھەتلەنمەيدۇ. ۋە ما كانە نەپسەن بىل پىراقى تەتىبۇ دېگەندە. مانا نەپسەن تەتىبۇ دېگەن ئامىلدىن ئىلگىرى بولۇۋالدى. تەتىبۇ، تابە يەتىبۇدىن چىققان پېئىل مۇتەسەررىپ بولمىسا ئامىلى. شۇنداق تۇرغان تۇرۇقلۇق بۇ يەردە نېمە، تەميىز ئۆزىنىڭكى ئامىلنىڭ ئۈستىگە چىقىۋالدى دەيدۇ. ئامىل مۇتەسەررىپتە. ئەمما بۇ بەك ناھايىتى نادىر، كەم ئەھۋال. ئەمما كۆپ ھالەتتە قانداق قىلىنىدۇ دېگەندە، تەميىزنىڭ ئامىلى تەميىزغا ئىلگىرى قىلىنىدۇ. مۇتلەقا مەيلى مۇتەسەررىپ بولسۇن، مەيلى غەيرىي مۇتەسەررىپ بولسۇن. مەسىلەن، تابە زەيدۇن نەپسەن دېگەندەك. ھەرگىز نەپسەن تابە زەيدۇن دېگىلى بولمايدۇ. ۋە ئىندى دىرھەمەن ئىشرۇنە. مانا دېگىلى بولمايدۇ. يەنى دىرھەمەن بۇ يەردە تەميىز. ئىندى ئىشرۇنە دىرھەمەن دېگەن يەردە دىرھەمەن نېمە بولدى؟ تەميىز بولدى. بۇ ئىشرۇن دېگەن بۇ غەيرىي مۇتەسەررىپنىڭ ئۈستىگە چىقىۋالدى. ئەگەر مۇنداق بولۇپ قاپ قالسىچۇ، مۇنداق ئوقۇلۇش دۇرۇس ئەمەس دەيدۇ. تەميىزنىڭ ئۆزىنىڭ ئامىلىنىڭ ئۈستىگە چىقىۋېلىش دۇرۇس ئەمەس دەيدۇ. خوش، بۈگۈنكى دەرسىمىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزىل ئىلتىپاتى ۋە ئىنايىتى بىلەن مۇشۇنىڭ ئۆزىدە كۇپايىلەپ تۇرىمىز بۈگۈنچە ئىنشائاللا. ئەتىكى دەرسنى ئاللا خالىسا ھۇرۇپۇل جەر بىلەن باشلاپ كېتىمىز. ۋە ئاخىرۇ دەۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.